السلام علیکم، کیا حال ہے دوستو؟ میں محمد سہیل، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سہیل کریم۔ تو سب توں پہلے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب تے لائک لازمی کرݨے۔ اڄ دوستو ساݙے کزن دی شادی ہے، اڄ اساں شادی تے آئے ہوئے تے تساں کوں اڄ شادی دا پورا ماحول ݙکھلیسوں۔ ساݙی ویڈیو نال رہوݨے، ویڈیو ہی بہت مزیدار تھیوݨ والی ہے۔ تے ساݙے نال نال رہوݨے تے آؤ اساں تہاکوں شادی دا ماحول۔ اے دوستو، شادی دا ماحول ہے، زبردست ماحول ہے۔ تساں سݨو، سارا پروگرام ݙیہدے پیو۔ اے منہ چنڳا۔ اے ساݙا ملیر ہے۔ اے ملیر ہے، اے ملیر کڑی۔ اے ملیر ہے میرا۔ ہتھ ہلاؤ ذرا، ہتھ۔ ملک اشرف، ہتھ۔ اے کیا نا؟ آکھیا نہیں بات، کرنٹ لڳے سی اڄ۔ چنڳے ہن والا آ۔ ہاں، تاں کرنٹ لڳے اڄ۔ بور کھلیندا پیا، کرنٹ لڳے سی۔ پیو کوں لڳی۔ اے دوستو، تہاکوں شادی دا ماحول۔ گودا جی، گودا او کھڑی، او کھڑی، گودا او کھڑی، اس گھر سے۔ چھوڑ۔ ہک تاں ٻئے بندے نال ملویندوں۔ حالات خراب ہن سی۔ ݙنڈے دارے نہیں۔ پوری دنیا ݙیہدی پئی گودا۔ اے مزاق ہے نا۔ اے ملنگ۔ ہاں جی۔ تساں اپݨی شادی تے توں انجوائے کرݨے کو توں۔ اچھا۔ تے ساݙی ویڈیو نال لاوݨے تے سبسکرائب تے لائک لازمی کرݨے۔ ملنگ دی ویڈیو زبردست بݨدی پئی ہے۔ والا گودا۔ سدھا دی ایکشن۔ ݙنڈے دارے۔ ایکشن۔ اوکے۔ اے یوٹیوبر بݨنا۔ ذرا نال کھڑی۔ اے کیا لڳدی سی اے؟ اے بھرا ای۔ خاص کر ہݨ ہک فوٹو۔ سنگت، اساں ہݨ اپݨی شادی تے ودے ہاسے، سردار صاحبان ساݙی شادی تے آئن تے انہاں دی مہربانی ہے کہ ساݙی شادی تے تشریف لائن تے انہاں دے اساں بہت شکریہ ادا کریندوں۔ محبتاں بھائی، محبتاں تیریاں۔ صرف سارے دوستیں کوں ہک ریکویسٹ کراں، بھائی the channel کوں لازمی سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ تے دوستو، تساں محبت ونڈاوݨی ہے، سنگت ساری آئی ودے، انہاں دی مہربانی ہے۔ تے اڳوں اڳوں اڳلے وی۔ مہربانی۔ ہݨ دوستو، اساں ہݨ آئے ٻیٹھوں اتھائیں، کیونکہ اتھاں سارا سامان بݨوایا سے تے اتھائیں ٻیٹھوں تے اوندے بعد اتوں 3، 4 the time تھیندا پیا، اساں اڄاں توں ستے ڳن سے۔ ہݨ کم کلیئر کیتی کنوں، او کر گھدے سے جیڑھا کم ہا۔ ہݨ ایندے بعد ویندے پیوں اساں سمݨ تے اڳلی ویڈیو تے ساݙے نال رہوݨے۔ ہݨ اساں سویرے دی ویڈیو تے لازمی ملسوں۔